بندے منتا کریں دن ہون نارا ماری ہون بولی ہون ہاتھ اتا چائی ہون اٹھی کھلو بھی ہون دو میں ہاتھ چیسے ہون ہاتھ نہ چیسے تا فالے جو ویسی یا یہ نکی تو تاہی بندے آدھے میں تو ان پیادہ بھائی تکڑے تھی با جیڈا کابو ہونے نے ہولے میں شیر بردہ پیا ہووے مومن تے پچا ونجے وقت ذاکری نہ کریں دارا سمجھ تو انہوں نہیں ہے بندے آدھے ذاکری نہ چھوڑ دے میں اوکے ریڑی لئی سے جدو سانو ہور کام ماندہ ہی کوئی نہیں سوا ذاکری تکرنی تیہ ذاکری ہے چاچا یہ بولے سنی تو انہیں بیکھیں یہ ہو ہی نہیں سکدا یہ بولن نہیں کہنا ساری ہتھیلی نمائے بندہ اٹھیا تریفان ساری ہو دی ہوئی ہیں حکومت تیں بڑی دس رہی ہے ایتھو تیری کہیں ایک نہیں تعریف کی تھی مولا فرمایا ایتھو تعریف دی میں روڑی کہیں ساڑھا ذکر ہوں دے کون کریں دے فرمایا ساڑھے ذاکر ہوں دے کتھے کتھے ذکر ہوں دے فرمایا جتھے ساڑھا ذکر نہ ہوئے جا ہی نہیں را دی میں کی جا دے گیا میں پورا شہر منافقہ نہ دے بچھے ایک مومن لکا بیٹھو سا میں دار بنا دینا یہ تو ہی تے ضرور رہنے یہ تیارے لے خطرہ ہی خطرہ نہیں پرا سکون نہیں آندہ دادا ہی تھا ہی راندہ ہی پر دادا ہی راندہ ہی وہ اس ایک قد مومن نال اللہ شہر بچائی کھلوتا ہے شیر پڑھنے لگا بندہ ہی کو بڑا سیدھی جی آپ نوے نوے سوال کرے اچھا دوارے ذاکر ہیں مولا فرمایا ہاں کہیں ایک ذاکر دا نہ دس جڑا مولا نہ دس ہے نا ذاکر دا تے سون کے وہ بے تلے ہوئے میں اتھے ودوں گا تو میں ڈھان دیا نو موک مرے آندہ ونیا من کے ایچھے لگا ایچھے لگا کہیں ذاکر کہیں بسم اللہ کئی ذاکر دن آدھا مولا فرمایا پہلے پہلے ذاکر دن آدھا سرسو توڑا ہاں تھاروی سی پہلے پہلے ذاکر دن آدھا سنا مولا پہ فرمائے دن پہلے ذاکر دن آدھا سنا خود بھائی کے ذاکر دن رات پڑھ دائے اللہ بھی سانے دے سلوات پڑھ دائے آباز رو اندھے آدھن لہا پورا لے لاہور تو ودھے نہیں بیچے یہ دا اجان چھے ہوئے ہی صدا دے آئے ہونے اللہ دیتا ہی بکھا ہے یہ داد اتاں لگی میرے لیے اتاں دیکھ رہا پوسی داد ہوئی داد گئی کھلو ذاکری کرے تو بندہ باتیں گے چٹ کے کرے منتے در لے لی گل میں نے اکچنگی لگ دی نہیں جیسے لے بندہ منتے آوے اسے لے ذاکری چھوڑ کے مولانا کے سائن بات پینشن دے اسے اینڈا کل پینشن منگدہ ودا ہے جبری ادو پینشن یہ دی مل دی میں نے تو بیلے نال ملنے لگی میں اجا نوکری چل دی پی بہت بڑی پینشن توجہ بھائی کون ہے تو اڈا ذاکر فرمایا پہلے پہلے ذاکر دنا سون ایک سلوات پڑھ بلند دوا دنا سائیاں دا پیارا ذاکر شوال ہے دا ماہ رمضان دو تو ہندہ ہی شوال ہے بہت پیارا ذاکر زبردست دیر نہ چاہیے بھئی ایک ذاکر دا حصہ ہوں دیل گل توجہ کریں او بندہ آدھے حسان تو پہلے پہلے ذاکر دنا دس کون ہے توارے ذاکر کہیں ایک دنا دس مولا فرمایا پہلے ذاکر دنا سون خود بھائی کے ذاکر این رات پڑھ دے اللہ ہی سادے تے سلوات پڑھ دے میری اصل آلہ میری نسل آلہ میری اصل آلہ میری نسل آلہ جو مرتضی ہے نانا محمد ما سیدہ ہے
داد ہونو لیے جڑی داد تو سدیتی بیٹھے ہو نا اس تو پانچ حصہ زیادہ یعنی یہ ایک داد آئی انو پانچ نال ضرب دیو نا تا داد ونج بن سی حالانکہ ان کوئی بھی نہیں پڑھدا جی میں آدھا کھلوتا تے پڑھدا کھلوتا نا میرا ایک اپنا رنگ اپنا مزاج میرا اللہ بنائے مینو کا نہیں سمجھ آتی وہ آپ بولے گئے واہ واہ توجہ شیر پڑا انہیں داد بڑی دیتی ہے تو سو پیچھے تھی نعرے ہم دے رہے ہیں پیچھا تھی جیسے نئے نام نے چاہیے اتو ہی نعرے اتو ہی نعرے ہیں جدو مالا نے اپنا شجرا پڑھیا میرا نانا میرا بابا میری اما تھوڑے جی کوئی ایسا ہے انہاں آخیا تھوڑے کول موٹر وے چپے یا کوئی نہ سارے کول شیخ نہیں لگن تھانوں گھاٹا پہنا توجہ بھائی دھیان کول نہیں لگن میں سرگو دیوان کے گھر بنا لے چلا گیا توجہ سر سٹ گئے جی میں موٹر وے تے بریلر موے بہن دیوں دے بریلر وہ دھالے نہیں چاہ یہ تا گئے یہ تا ہتھو گئے انہ تا سر چاونے نہیں ہوتا پچھے آئی تو سر سٹی پہ یہ آئین پھرے آحسان تو چھوڑی نہ نوں میرے نال گل کر میرے نال گھبڑے بچے یہ غصے مولا نے بڑے سونے چہرے نال میں تیرے نال کراں اگر ہاں ہاں میرے نال گل کر امام دے چہرے تے جلالت مولا پہ فرمائیں دینا اشارہ میں کرے سا انہوں سمجھنا ہے بڑا سلجیا مجمع میرے سامنے مولا اندے پاس ہے مطمئن دے پاس دیکھ کے مولا حسن علیہ السلام فرمائے دینا تیرا تمہیں تقابل بنو لے تیری ماں محنت کر آیا اور یہ جڑی ہن تائیں داد دتی نے اینو 14 نال ضرب دیو داد اکٹھی کرو تے میں داد وصول کرا مولا گل ای آکھی جڑا اٹھی ونا کہ میرا پیو ایڈا تے میرا پیو ایڈا تے میرا مولا فرمایا میں تواڈے پیو نو تواڈے نال چنگا جاننا اے سائٹ تے کرو میں اپنی ماں دی تعریف کرے نا تسا اپنی دی اوئے اوئے تو اوئے تو میرے کان نے چدا این مولا کریں دے گئے تو او جڑا بیٹھا ہی نا اون ان ملوم ہویا او دالا پہاڑے اما کئی شاید ہار پا کے تے کئی شاید چک مارے سخت سن دیو اٹھائی سے سد گئی کلا سید قرآن دیرو نال پاک محمد دا پتری حسن مولا مبالا پڑھ کے ویکھلا کلا سید بیٹھے سجے ہی آپ دے کھبے ہی سامنے اگے پچھے سارے سر سٹے ہونے مولا مسکرا رہے ہیں مولا فرمایا میں چاہوا
مشرق نو مغرب کر دیں، مغرب نو مشرق، شمال نو جنوب، جنوب نو شمال، مرد نو عورت تے عورت نو مرد کر دیں۔ بزرگو کہ تہانوں دسا، ایک بندہ آیا بیٹھا ہی مایا لے کپڑے پا کے تے لے لے جی پاک بن کے، اونوں اگے موقع کوئی نہ ملیا، ایتھا ہی اس موقع غنیمت سمجھ کے تے اٹھی مر دے اونوں۔ حسن ہن تو مرد نو عورت، عورت نو مرد کر سکدے؟ اے بندہ جا کھلوتا ہی ساڈے مولا حسن علیہ السلام اول الامر نا، اس انگلی دا اشارہ کر کے اس بندے نو آکھیا، او تو کہہ دی ہے، تو کہہ دی جائیے نیو شرم آدی کمر تا جائیے، اور ری نکل گئی ہے۔ بسم اللہ، بسم اللہ، بوچھڑ بن کے گل ہے چاہ پیا، حیران کھڑی ہو دی ہے گھر کی میں منیا، میں نے بیوی نہیں سنیاننا۔ امام اینو آدن مولا فرمایا گھبرا نہیں، سارا موجہی کے گھارت کی تے تینو عورت بنائے او مرد بنائے بیٹھا، چل مولا اندھے پسوے کے فرمائے دینو، گھر کو